ويذا غادي توالين مسا الخير في اللون، مرحبا يسون ارتديانت نوفا بوساكين. نهضر في ثن ماكلا، نهضر في ثن ماكلا إمين أزكى مليلن دقوخام لير سيدي وذ هضرن وذ مسفهمن باش كني ادخل من le comité de suivi de concertation. أزكى ان شاء الله اذ مليلن غير 20 25 إكابرن أو كذا ذويذ يتوسنن دي ثمورتنا أم مولود حمروش بن بيتور خاصة كان يلا ذا مزوارون ذي التنسيقية، أذي لي غزالي، أذي لي بن فليس، أذي لي علي جدي، أذي لين ويذا ظنين قنجمة وزكا. ثان مقلان نزرا باللي ثنجمة السن زوارو ينس أسنا 10 جوان وسكوساكين دي مازافران وفغند سفينس البلاتفورم فغند سكرا تنقيضين باش كني أثرن إن تسلحون ذو النار تسرسيث. أقداش مازالت خاطر أقداش أم قران إقلاق خدمن ما بغان السفغن تمورث سي لحالة ذي لا ارتفث سجل لنا كودنا كرا بوي ذيك قدشن دي سرسيث دغا يكبرناكي هذا غد فكن تموغلينسن فونجما وزكا. اما كان يلا اكوذين كما محمد ذي الاستديو اكوذ دغا دعني اران سقردشنا غنسبورز نوفا بوساكي معنا. وقبل انا وضع سنشتني بغي غتقيم يدين ونولي الفيتي تخدم نختي دولت مثلا حياة ودنو الغرور. سي 1962 1988 إلا ذي ثمورتنا يون الراي يوث السياسة يون نكافر وثلارة ثيلليا ولا نرى عطاسي كافرن وإلا راه الانفتاح ذي السرسيث أنشتاقي غير كلث يجا أكدود نتزاير سي 1988 يكرد مجال الحالة ياكي قواسني يغال ذي الجزائر عطاسني كافرن. سي 1992 2060 تعدى ثمورتنا سيوث التاليث إقصعبن أطاس سعدان ذيك السيزايريين الوقت وعرن عندي موثن أطاس قمذانن. سيمي يساد ماس بوتفليقة نوالا بلي يطوق ووالا في حالة تمورث ويقارد يبيد لهنا ثمورث ويظنن تسيقيمي ديوسا أطاس قدري من تمورث إكتوا ذكرن نند بلي سيقيمي ديوسا ثوغال أطاس للجهوية بني عميس ثوغال رشوة ذي الجزائر سواطاس ذيك ثيغولا أطاس يهدرن ذاغن أفطا نسلوي تمورث ماس بوتفليقة نولا بلي غطاسيا يوظن ويروح ماشي ويرتكرث كان أرسبيطار فرنسا باش ذي داوي معنى كن يوظن يفد ذي ثفرانين يقعدان ذي 17 فبراير 2014 سي ثفرانين غطاسني كافرن ذوي ذاك يكتوسنن ذي الجزائر خدمن أين سمان التنسيقية من أجل الحريات والانتقال الديمقراطي كافرناكي لا نميالي الدين بوتفليقة ذي ثفرانين نند بلي إلاق أذي لي ودر ملالن دي 10 جوان ياكي قعدان باش ذوالين أما كارف سي ثالوف ثاقي سوفغند يوث لا بلاتفورم خدمن نطاس نتيمليليين مثان ماكلا أساقي ثان ماكلا ياكي أرس تكميلة قد الشينس باش تاف ثفراثين إثالوف ثاقي إتتعيشي ثامورثنا أكدو قدود نالجزائر. مرحبا يسون ثيكلت ثيت أرنوفا نغ بوساكين ما كني ذا وندني غاد نهضر فوم ليلين ثمليل ثان ماكلا أزكى كخام ليرسيدي ما كني ذا وندني غيلا كودين محمد يمثنا وكود أرد نسبورز نوفا بوساكين. محمد مرحبا يسك، السلام عليك. السلام عليكم زول فلاك حميد، السلام ذم قراني وكذا دي توالين. محمد نكوني نزرع ثمورتنا سي 62 ذي الحزب الواحد. الحكم الواحد، يعني يونو رسالة الحق أدي هضار، يونو رسالة الحق أدي فك الرئيس. خاصة كان لنا طاس يكابرن دي ثمورت، خاصة كان فكان أين تسمس تسريح يكابرن باش كني غادي لين دي ثمورت، ولكن خدمنا سن القيد، رانا سن القيد ورزمرنا راه أذ حركين. ولا سن 10 سكوكوراكين جوان فغد ثان مغلان أو مقارنة تنسيقية إجمان كري كبرن إجلان ذي ثان مغلا باش كنين أذف كنفوس ذكفوس وضارضن تسوفون الجزائر سيلم حنا ذي ثلا. محمد أزكى ثان مغلا تمليل، يعني لو كان هذا غد هضر هذا غديني سكوس مين يثبو الجزائر الاستقلال رسا أمشي يكسوالي محمد لا بوليتيك نا تسرسيت دي ثمورتنا. والله ما كانت تولي غا تسرسيت ثبورة توا على قنت يا با يو دوفرتور مثلا حمد. مرة تغرض مم المؤتمر لا صوم نغلو كارد فير ميك الحق لو ميليتير نسيت يبونا في فو سرسي فو سياسي تكمل لك ني ثمورث خاطر مم ما تشفيض نزار اسمي يدي فكا سما واليس يهضر دي نكوني تختارن لي بريزيدون بيقال ظلارمي ذا الجهة اللارمي نتا تيكس الحيين تسرسيت دي ثمورث كما حميد. ومن بعد لا قاعد يخدم سداون طابله، لا قاعد يخدم البوليتيك سداون طابله، لا فافاسي لا ذا قديم مليح مليح مكي زاد حميد سي 63 ما سيد حمد اللي يخدم يقدش، ولكن تواغلق ثيبوره ولا شاف تاع مكي اللي ذي فرا يخدم سي فرا من بعد مدي يكشم سورتو سي 88 ثالوث 5 اكتوبر ني قدران ثينات اللي شوية تيبوره سوا ديزون فتحن تيبوره باش هذه لي الملتي بارتيزم دي ثمورث، ولكن سيتي ملتي بارتيزم كي كونترولي تواعس فهمت ولا شي يحرك اللي تيبوره. نعم. ولكن باش كانت فكنن بالله ثن ساعة ثقدو دي ثمورث نسعى لا ديمقراسي لحق الاحزاب تقريبا 60، ولكن ناس قصيرات نسقسي يا اهل طاره 60 الاحزاب باقي خدمت سما الممارسة السياسية اليومية سما بحرية يا هل ترى خدمت السلالي تحرك من أمكيسني هون وتحركنا أنا أمكيسني هون كما تنا حميد مرماد الحق ضغنا الفينونس الحق الأمر التدريمث ils sont limités وزمينا خدمنا ريان ديتو. نعم. الور دوا كي يقدر كل كباري اللي يخدم يتخمم هذا يخدم الحاجة يتخمم هذا يقداش يتخمم هذا يحرك، ولكن يفاد ديما الناس ليميتي. ومن بعد وين يطفنا كبار اديس ويضا اثي في الدنا ثيرون بلاسي سي توجور لو ميم سيناريو سي توجور لو ميم بروغرام سي توجور لا ميم بلاتفورم باش مثل لي ريفونديكاسيون تسملي لي تداول. ومن بعد مثل ضرنتين فراتين بسميت الوقت الجبهة الاسلامية للانقاذ اتصل الحوايج يقدر الوقت الني لحقن امي خدمن نسمى شغل الانتخابات ثوالا موكا شوي ضران. ومن بعد سيد فيريس امك تقلب الدونيت نكشم دي المشاكل تيم قرارين وكي البروبليم اللي بوسميت لا ديمقراسي واغلق تبورت سرسيت دي ثمورتنا كما ثنا حميد ثورة لحق اللي حلاقي ثان ما قلاقي يدي تواجه معنا لو 10 جوان كي قاعد ثورة تقريبا 4 شهور كما ثنا حميد مليلند ومن نار بلاد مليلن خاطر كل كبار كيتوالي كل كبار كيسعى لا فيزيون سار زدات دونك مراد مليلن وكاكي انا كنتقلب في الخير نتمورث نتقلب باش نحر يوث نتوالا بوسميت التكدوث انا دي سوفون ثمور سي ثفاث ثورة نكون يام كانت نجيش 4 شهور ماشي د المدة ثم قرات راه تقدشض راه تخدمض هذه يطفل الوقت ما راه تلاحظ الجيران الشعب يعيا ثورة ما راه تقصر ديك الشعب مثلا تسوى لنا تسكن راينسن كل يوم شو دي هضر في الماكلاكي اسك نكوني وقدود النغي الحق الوعي السياسي باش هذه يعذر ويقدي عندنا كاتسرسيت خاطر تصك سني دي عندنا البرلمان تصك سني قلنا ذي الحكومة كزافو. نكوني ويجي يخدم السياسة كيني تطف غير في اللسن c'est normal un homme politique نايوني يخدم السياسة يزما ذي عدي اطاس المراحل. ولكن الشعب وزما يفهم هكاك، الشعب يتقلب ناقول يتقلب les solutions سما rapides، يتقلب الموجود ثورة الحاضري لان ثورة والزمر ضرس فهم ضي الشعب قيم ارجو مازال ترجو ثورة عندنا 4 شهور. un politicien يفهم باللي 4 شهور، 4 شهور c'est rien. سما شغل جديد مراد مليل ذاك لقى قداش قران مكان تجمع دوك مدان ماشي د الخدمة سهلا. Donc est-ce que le peuple الى قد يصبر هذه يرجون ولا شو تمانقلا شو راس دوار زدات يسقسينا الطاسك يا هل ترى ثم قلا l'opposition تسعى programme تسعى اهيل راه تصب سوق ذو تقنع ذا شو راس تقدمت، parce que ثلاثة السرسيس تمورث الحب بلا الشعب. الشعب مالا تمصلا هذيك يدسن اي تراجو سما شغل الحاجة داسن سي الحكومة تقلب فوق الديم، اي تقلب هذه داوي مليح، تقلب هذه غار يغرق ديال المشاكل ينس. مالا الصهدر في الساسي كاين يخلينا ومن بعد ما الصهدر في l'opposition، بالك l'opposition كي اك داوي الخير. La réponse ينس اقل اثن ويكي عندنا نوكسي الحكومة déjà خدم من واكي لا ندير البرلمان ورخدم من شي. Donc ذا شو الحل نزمر ادنا فاك حميد ام كان نزمر ادنا رجعنا ادنا الشعب كي ادي ولا دي فهم تسرسيت وكي c'est un travail وعر مليح مليح، ماشي حاجة سهلا، surtout ازافو تمورثي اهل طارا ازافو تمورثي سعى la volonté سعى الارادة باش هذه يولي سيوث النظرة باللي l'opposition كي اثنا داوي لصلاح تمورثي وممطون الشعب كي الى قثرن ارفريت تسرسيت تسرسيت يصفان ردي صوفان تمورث الرصفا ماشي لها لك كما حميد. ثورة الحوايج كي قلنا نوكا كي sur le terrain l'opposition ازافو الشعب ولاش الحاجة راه يشد نوك الحوايج كي ثوار مليح مليح. نكوني نتمني باللي اسلني l'opposition كي كل يوم نادي سمث هادي سعول القدري سازاليس انا الحق les priorités انت ام تقارنو كل من تمسلاين كاين السيادة تسوغال الشعب. امك السيادة تسوغال الشعب ما مازال domaine كي de corruption، مازال الشعب كاع تاكل يديري منيس، مازال زافوا كي لأن كرا سكسن يهلك الشعب كي يعني يهلك يستهلك l'opposition كي وكي c'est des problèmes ماشي حاجه. Donc كل يوم الا قد يفن ثورة devant la responsabilité نس ويجي قلان كزافو ناوي قلنا ندير l'opposition الا قد فغنا الشعب باش نكوني مهما انه يكبرنا كي كل يوم يسعى النظرة الناس كل يوم يسعى جام كي يكسونا زات. نكوني نسمح سي لحقنا كل يوم نسمح سي الحقيس نمنالد نرد فوس كفوس الى خير الشعب باقي الى خير بوزميتي لا قالوا ال message ديال الحق ماشي مرات مصلا دوك وكدو وكدو ذاك l'opposition ولا شنو تمليني ندير les hôtels تغيمين كان هضرن ونفهم راه شنو الخدمة الا قال ال message هذا يروح على la base ام ولا شي شو تسرسيت كاع حميد هاد المسألة في السرسيت اخاطر le peuple algérien وكدود نتزاري الحق ثورة يعيا c'est ال politique اللي apolitisé بغا الخير يسعى سميتو معنا سخلطنا سو زكزاو ذو قران ويفهم روك سنة تلحو. Donc la crise كي لانو اذا ولا ندي لا قازا ديك شم l'opposition ديك شم c'est le moment درنا فوس كفوس la priorité ديال الشعب نا la priorité تسمور خاطر الطاس les challenges الطاس التمثالي نادي تاسن c'est vrai نتمورث. زات نتمورث. ماشي ذي اللعبة مثلا حميد. Donc كل يوم ذا المسؤول امام الله سبحانه وتعالى باش نروح اللي حالة قاعد لن نروح اللي حالة راه يجمع نوك الجزائريين اللي حالة راه في كل قدر يوقدوا الجزائر. بارك الله فيك محمد. اكودنا يمثنا محسن بالعباس انت ذا سلواي وكبار l'RCD دي تزوار سيني. مرحبا يسك العسلامة لك ماس محسن بالعباس. ماس محسن بالعباس وقبل نبدو الهضرة فوزكا فونجمان ون اوزكا الطاس مدن الطاس انغمسن نغطاس بوذما ونيك ندي الجزائر هضرن دا في 10 جوان إيقادان في ثمليليت نيت خدمم ناند بلي المؤتمر الصومام ويسين ما زمرض هذا غديني ذي كراي مسلاين. ذا شوث إذ 10 جوان غور محسن بالعباس. يمكن واش زعما ودينيا سيك صافي عامين كي تبزنوك l'RCD نتفيت في غاية ما نبغى صح نخدم في السيرفيس سي كابانن إذا كان نروح vers l'action politique. D'ailleurs, سوالف l'action politique، الفاعل السياسي. Donc إلا كان بنصر des discours، ما نقيل des discours وحدس، c'est pas suivi de l'action, on peut pas dire qu'on peut peser sur la scène politique. غير يا هذا شحال تيناكي نخدم تروح نتهديد تيمليين انت نفسي طاس يمدانا خدمنا تسافي بين بقرني كذا personnalité nationale نسقرديش كي ساديك نسعى l'importance المسقف سي مزيان فين يعني تمن la constitution اسقردش تمثلت يعني l'organisation des élections، la commission indépendante. نكمل بغي يعني سنين قبل خلقت une coordination pour l'action toujours. D'ailleurs, la coordination, c'est pour coordonner des actions de terrain. La première coordination, c'était pour coordonner des actions pour le boycott des élections. Parce que les présidentielles, il faut نسوجد ال meeting مثلا حاشا لا مازال نجمعوا عن قران نتاع نساند إمغلسن عطاسي سنحضر نجمع عليه ولا نخدم كيف كيف la réalité, mais on a évolué. نكمل نبقى نحدث في les élections كان rapidement نروح à une coordination ان on s'est fixé un objectif, parce que من نبغى نخدم تساعدي تكني واسعه إذا كان يتفهم إذا كان un consensus autour de l'objectif. L'objectif لا يبان ال consensus في الناس, c'est la transition démocratique. يعني نخلق la coordination pour les libertés et la transition démocratique هي l'objectif de la démarche alignée, l'objectif de la coordination alignée, c'est d'organiser des actions pour parvenir à un objectif qui est la transition démocratique. إذا هي كنت هاي باللي إلا كنخدم في مدينة عندها هاد السيفية يعني يمضى نتسالتي quelle que soit l'appartenance idéologique ما يهمش خاطر ما إلا ديك اليوم يسيكولي ال système, c'est un ancien chef de gouvernement, un ancien ministre، ما يهمش للناس يتغد الاوان باش كتمشي لا ينضبط هنايا هي في الطابلة هذا المسؤولين en toute liberté. De ce point de vue, c'est une grande réussite et c'est ce qui pousse justement les observateurs à la comparer au congrès de la Soummam, parce que le congrès de la Soummam dernière, تقرا l'histoire صوبا من هم النوع pour l'indépendance nationale des acteurs politiques de différentes sensibilités, العلماء، les communistes، etc. في كانت في التمازج دوك المجموعه اللي كانت اللي هم اللغه دايما صاوب الخدمه في مدينه المدرسه. Il n'y avait pas d'exclusion, il y avait un débat libre. L'objectif يقيم la transition démocratique. Les premières tâches فهمناها باش la transition démocratique et pensait que c'était quelque chose de compliqué, alors que نفهمت بالدير انا حدي اللي حاله هذه حاله نظام نتفرق ال système نظام ال système يعني c'est un système عند les dirigeants تموت à travers des élections libres et transparentes. Donc, assigner un objectif qui est partagé avec un maximum d'acteurs politiques, inclus la coordination qui est une coordination d'action. Encore une fois, c'est l'action qui nous intéresse. Parce que le commentaire politique, n'importe qui يخدم le citoyen يخدم le commentaire politique, le journaliste يخدم le commentaire politique. هي اجدود الزايدين كل في نبغى كذا نو يتراجع parce que le commentaire لا ال commentaire كل ندخل ال commentaire يتراجع انت نروح vers des actions de terrain qui travaillent à hâter l'avènement de la transition démocratique. La transition démocratique هي ديما الناس باللي la plateforme هي تمثال اذا قاتل نكره التمثالي في مسألة دينا. دي مازافون هنا. Donc on a tenu parole. كرا باين d'annoncer, كرا باين de décider au niveau de la coordination succès. On a tenu à le réaliser sur le terrain باش يكون ترينا كان ذوال parce que c'est les problèmes avec le قوة la concrétisation ولاش. Parce que c'est une étape نظن عند لا ومسلاي ناس ناس des décisions là la concrétisation. Et notre objectif qui a été tracé par la conférence, la rencontre en Mazafan, c'était la création d'une instance de concertation et de suivi. هيئة تشاور ومتابعة. نعم. شو الهيئة parce que باش تخدم الهيئة déjà dans l'intitulé إذا تشاور المتابعة. Donc c'est un espace de débat et de concertation et d'échange. On va débattre de quoi? On va débattre encore une fois sur les stratégies à mettre en place باش انا à l'objectif qui est de l'objectif, encore une fois, le consensus, il est construit autour de l'objectif transition démocratique. Tout il nous reste à construire un consensus sur la stratégie à mettre en place pour parvenir à cet objectif. Des politiques vraiment, la stratégie, la tactique, la méthode, donc là, donc il y a, donc on va essayer de rapprocher les points de vue à travers cette structure sur la meilleure stratégie à adopter. La stratégie l'objectif, l'instance à chaque fois il a chaque on va échanger nos informations. انا نبدل كيف غادي paysan peut-être au cours de route il faudra adapter la stratégie. À chaque fois il faudra réunir cette instance de concertation. شنو ماشي parce que l'instance est partie في الفوكل la coordination, l'instance, toutes les structures qu'on peut créer ne sont pas là pour remplacer les partis politiques, les personnalités. C'est des structures qu'on crée pour coordonner l'action. Donc, plus les structures, mieux ça vaut. Donc, la coordination, d'autres structures qui ont été créées récemment et qui travaillent pour le même objectif, l'essentiel, c'est qu'il faut de l'action et ces actions, il faut les concrétiser sur le terrain. Il a un vers du concret. نعم ماس محسن بالعباس كتيني الزريض باللي ازافونا ذا زافون يتساغن كل شيء يزمر ذيا la paix sociale ستذريم ثمين ثمورتنا سا تذريمت امك راه تخمم يعني يمكن la CLLTD اتخدم باش كني تعرض تكشم الساكذوذ وتعرض اثيد جبد سكوانش ثاقي. كاين ماشي بغا دينيا بصح منو نتفاتيز منو يقول ماشي حاجه سهله منو نتفاتيز mais ماشي parce que يعارض ومنو اذا كان علينا. انا كنتخمم ما كثير يمزوها وليدي باش كان déclenché la guerre d'indépendance le 1er novembre. اسمع ولي بلي فرنسا la troisième puissance du monde ديال الوقت si c'est pas la première puissance du monde. اسمع ولي بحال يدير لنا حسين سلاح حسين لأن كانت خمنا كايو فلوس كان هاي فرنسا باش كتسفرون اللي خاصك اذا نهيت كرم l'objectif de parti du monde فهمتي les derniers في l'objectif مساهمة بلي l'objectif indépendance خمنا في الاستراتيجيه في الاستراتيجي لازم ديك الشيء نقبل الانسان le combat politique, les partis politiques, élections et tout. Voilà. Une stratégie, la stratégie, c'est la guerre. من بعد la guerre, aussi, il fallait la réfléchir. Comment organiser la à travers tout le territoire national, انواع التمثيلين في سمتوها, les politiques, انواع يروحوا aux Nations Unies, etc. Mais ils ont mis en place une stratégie pour les objectifs qui étaient l'indépendance. C'est ce qui la dernière, l'objectif était pour la stratégie à suivre. دي la stratégie qui sera الحاجة l'action. أكدود إلا كيولي tu agis. L'action, c'est quoi? اسمع تخمم un meeting, اسمع تخمم une conférence publique, اسمع تخمم un colloque. اسمع تروح تخدم une marche، اسمع تروح تخدم un sit-in، ايش l'action. نعم. تاخذ l'occasion يوخدو اديكي parce que petite réunion هي سيدنا mais اسمع تروح vers l'action de terrain، tu donnes l'occasion aux citoyens de participer à cette action. Le risque toujours est bien sûr, il est là. Dites-moi là, la force de la répression des États-Unis, bien sûr, ils vont tout faire pour casser. Ok, c'est une constante. ويمكن dernier نعاود باللي غنخدم كامل كتر en tant que parti d'opposition, en tant que personnalité pour travailler le même objectif, les risques à les incitations à السيين هذا في صوبي مازال كمل، mais je pense que la conviction يعني ما نسيب النوع تاكير ومنن l'objectif تاكير ومنن باللي علاقه لنا باش كان l'objectif تاكير les problèmes qui vont هاد المكان وهناك المكان هنا à chaque fois نولي عم كاتب الناس des solutions. نعم، اما محسن بالعباس بغا كان الزرا ذا شو توالي la CLTD ذي ثمورلي le FFS يدرا انشتاقي يزمر هذه تفشل la CLTD نا اسيف encore plus يعني ال courage باش تكمل قداشينس. D'abord, بدين كيليون سيفليغا هو la CLTD. La CLTD يسفلاي كي نخدم en commun. L'expression de la CLTD. Nous, on est des représentants de partis politiques dans cette coordination. Donc, on défend nos points de vue dans des réunions de cette coordination. C'est un point de vue qui devient un point de vue officiel, il y a un signe, on va l'assumer publiquement. Donc, il y a ذات الواي ال RCD، donc يتكا la ville كي ماشي الاثنين يقلان يكيف ذكران نغ مبان قلان دي l'opposition. À partir du moment يون اذن دي l'opposition يومن باللي هذا بيجين قلان يلق هذا يروح يومن باللي نزايد تعيشي la crise تنقران معليش نفهمو تعديل هذيك المواضيع ونعدل هذه l'objectif. L'essentiel c'est que اثناء باش l'objectif اثناء l'objectif من ولا un objectif هذيك يعني un consensus. نعم، c'est la démarche. نعم، chaque يقول لك ديك la démarche. نعم. انا نسمي ممكن ما غادينا من كذا هذه ديالو يعني كذا ما كاين من déjà تنزيلين تما غلان وسهلا ماشي كان داك plus on est nombreux mieux ça vaut. نعم. يعني ما ولا الشغلي فاما محسن بالعباس بغيت غاسقسي نكارو وكت جا غتروح دار الشغليك ان شاء الله. اسقسينو نكارو نكاف l'armée لا نطاس بوكاد يعني لا وكاد يدي هضر نند باللي l'armée لا قد كشن باش كني نسيوض يعني نخدم ال consensus national بلا نتساث ونتصوصن دابا شما هذا شو كتوالي محسن بالعباس كوانشتاكي. غالي فاش تاكيد كيفيد شحال هذاك même si je considère الو راك تسلى مثلا même si je considère que c'est pas une priorité، le débat avec le rôle d'armée n'est pas une priorité. نبغى نخدم ان شاء الله المغادي غنسال il y a une manière de faire نساهم في l'objectif la transition démocratique شويه في la démarche هادشي ما عندي est-ce que l'armée bien soit المسلايات نوت مسلايات الوانيا plus on avance plus selon les contraintes on va prendre la décision. يمكن يزمن يتمن باللي العسكر تشهديت الى خبار الى خادي يعني في كنيسة يعني تشهديت ولا باللي 62 الساعه من بعض la situation كشفان داكني c'est parce que l'armée, c'est elle qui a toujours eu la décision politique qu'il. نعم. Décider نوايلين de تموت نوايلين ال ministre نوايلين ال chef du gouvernement نوايلين الدولي et cetera. Donc ils sont responsables. En tout cas, ils ont une grande responsabilité dans la crise. لا كيفاش راح تصير l'armée أرواح يجي تسليمها. Vraiment, c'est une force. Ça veut dire, encore une fois, tu vas accepter de céder. Par rapport à ça, parce que ماذا بينا زيد مرتدين. Il y a une opposition, il y a un pouvoir, certes illégitime, mais il y a un pouvoir. كاين celui communes باللي la transition ماشي c'est pas une affaire d'une journée, d'une semaine, d'un mois. اللي غيديروا الناس العقل في العقل السنة ديال الاوان عندها هذا بوياكيا الهوالية يتوحد هادي كيما obligé غادي واحد يمثل هذيك l'opposition. يمكن يشكها في الوقت اللي من هذه السنة ديال المسلاي au nom du pouvoir وشكرا هذه دي باش هي كي كي là le premier ministre كي parce qu'ils sont dans une position de faiblesse. عندها غادي ما نساتش يعني مثلا النظام فعند النظام dans tous les cas هذا c'est vide, mais ما حاول انت هذه الشيء معليش l'essentiel نكون le rapport de force اللي نبدليه هذه c'est un rapport de force favorable à l'opposition. Donc كان المسلاي avec un rapport de force favorable يمكن ان المسلاي امك ان un système قدام نسختير وكل يسوق parce que انت كيف هذه نسختير de façon libre نهضر منها, que ce soit président de la République نغد الوالي نغد député نغد المير et cetera. وكي بارك الله فيك وكي مثلا محسن بالعباس اسلواي وكبر l'RCD اذا غادي يهضر نسي الجزائر اسنيني ثانميرتيك ثمقرات محسن بالعباس نحرق مثلا الاخضر ام قران الاخضر ام قران وكين دام سلاد كبر جيل جديد سي الجزائر ذا نولد نتسا هذا غادي يهضر دي تزورا سيني مرحبا يسك عسلامة دكتور. مساء الخير أزول فلاون السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. دكتور الاخضر نكوني نزرع باللي ازكى اتسام انجمو تنماكلا انجمو ديارة تخدم هيئة المشاورة والمتابعة لو كان هذا تفهم الشطاحة فونجمو ياكي يرنا غادا تفهم في الهيئة ياكي أرهس في الدم ازكى. نعم أزول فلاون أزول أكويد سليزنا كمالان يعطيكم الصحة ما في كما ساكي أوطونون يعني ما طارون وكني كاين دنيني اولنا ساكن زمرا دنيني نكوني سمان قالا سي ما كنقارن وكذا نكوني نجي جديد ساتو ماينوت زمرا دنيني باللي سلطة حرام قراني ما كنقارن على دنيني وقدود الدايرين باللي لقديش نكون خدام الشهر دوكي عدان قلت من خدام تمليليتني تمنزوت من 10 جوان يعني زير أربعة نزيد نفاق تبلاطني نتا ننقلا إدينان باللي نستاقي إلاق أناوض الأمور كما كذا يعني la transition démocratique تساقي الحلوة وكني هاد التجمع إيه كل كاين إكافارن يقداش نتسرتي إنغراون les syndicats, la société civile إوا كني كاين القدشنا فيون تمثال أمك على السلطان تموتاكين يعني يتواغي ناس ازكى ان شاء الله كنقارن بعد شهور كي عدد 3 شهور كنقارن اسال الواس ازكى ادملي يشبه كي لان ياك بمسنوان باش نترتيب ايوا كني كاين اين كني كي تراك ابن تراك ثني تمليليت نزيرا 10 جوان عندك النت 11 تنقيرين تاكي ازكى تنقسم تيس 11 انا كنقارن انا نسقربش انا نخدم ايوا كني كتوغال الصحة توغال يعني en application يعني وطني ويس 11 يقرب بالليل ثمان قالا باش كني كتكمل المشاورات ناس تلا تخدم تسقاموت نعطي اني قراو عندنا نجمعني وكني كاين اتبعنا كل شغل ناس donc ان شاء الله المشاورات هاكو كي عندنا نستني عندنا سمعنا كي عندنا كاين كباران يقرا كباران ياكل المسناون ديك باش نساتيه يطلب دلاوان ازكى ان شاء الله هو كني كاين ازكى اتنا كنقاد نسبد قاموا ساكين المشاورات لو تابعنا يعني نشغل la CNLTD سلطة حضر القرآن تدنيني وكني كاين يعني كان ثمان جالس سبقند باللي لقينا في سجتنا الريف باللي الساكين اهلين سيفان باللي ساكين في التزال لانه الساكين يفان encore plus. باللي غتساقي في لاخ ثمان قال في لاخ دايرين كما لأن الدكلاني وكنيكي غتسوفون تموت تواغيت على خاطر انا نتوالي وسان بعد وسان سمانات من بعد سمانات باللي ازافوياكي زعما اللي غلين à n'importe quel moment. C'est-à-dire nous sommes au bord d'un يعني كنقارن d'une chute brutale du système. نكونوا نبغى mais غادي زافو غادي تموت فانشتاكي يعني كنقارن تسقى تاكي ايوا كني كي ياكل وذا كوريت كني ان شاء الله هكا سبقنا ندير الى عامة سبقنا ندير ولا زاري باللي كنقارن سعان اهديون يسويون تموت من الجزائر تموت من الجزائر ني شعبان فانشتاكي غتاه ان شاء الله ان شاء الله غادي يفرغ وين راه يصرح الزوج الجزائريين ازكى ان شاء الله دابا نكون ابوي كي اريد ان شاء الله ازكى نثني اما كنقارن اما ينسك طبلاطني وكني كي نصور المرغوبي سوا كنا تصور ثمن قلا ريتوينس نستوى السلام وكنيكي اكو ذاك كوني تسكين au moins la majorité قرقاز نسرتيه تلاوين نسرتيه يعني ديك باش نسرتيه les مسنا ونا كيتسكيني هنا les sociologues les historiens les responsables de syndicats اكو كيتسكيني ياك لي كبارين ان شاء الله هذه لينا زكا ايوا كنيكي ازكا كنقارن la deuxième étape la conférence نديرها ان شاء الله كنقارن اوارا من زون خدميت ازكا ان شاء الله نبداو كنقارن اوارا ويسين وكنا نساسي وكنيكي انا رصين تموغلينا انا رصي تموغلين ثمان قالا في خصوصا يعني تواغيت نتموت خاطر الساقين يشبه ضربي بالليل ونزمير لا نكمل كاكي كنقارن les dangers قلا غدور نداو في تموتاكي الساقي ثمان قالا سبقن دي العالم سبقن دي وجود الجزائري بالليل اتن بوريد الصحان بالليل اتن امزروي كنقارن هذه شهاد بالليل ثمان قالا ازكي غادي العالمي كل شيء بالليل الجزائريين زمان نفهم في هو زمان نفهم امكان تموتاكي الوليدينس لكن زعما غادي فوتر ما لا كرا لا كرا تقسيم في les détails اقلي ذاك وكنا كاين ندير الجواب وكنا كاين تفهم العامة عطينا كل يعني نستقبلش في تاكي. بارك الله فيك السي الخضر. اسقسينو كان غير اكسقسيغ le FFS ورادي دي confirmer la présence ينس ما دي روح نعاود تروحوا يارا يدرا لو كانوا دي تروحوا يارا يدرا نشتاقي غادي يسفشل تالماكلا إمين تسنزرات ذا غني يساولي وينات يبغى غادي يخدم un pôle ذا غني ولا نتا est-ce que دي تسفشل تالماكلا غالا زريغ قولي ما كنقارن كل كذا يسعى l'autonomie بصح كل يوم يسعى القرار ينس نكون من الناس اما كني كيف نعرض يعني نعرض كذا لكن نفسات يعني يتم لي كيسان 10 جوان يروح حد يند يفكد دواليس يند غايس اما كان كيف نعرض الساعة يقول انا ديك كلام كنقارن ما يبغى ولا ما الا مثيرا ما الا يسوين باش كنيكين ان كان نبدل ازاوياكي وكنا نبدل انا كنقارن la première république ولا la deuxième république انا la dictature نشما la démocratie انا كنقارن من غير ما نروح في الليل نروح تلويث الا كل يوم يفهم بالليل الساقين ولاش كنقارن الى قال كل يوم يتولي باللي نروح إلا في زت ولاش في y a pas de vérité absolue نكون ثمن قال ما كنخرج قلت من زوما الساقين ماشي الحاجة راه تيسحب الشغل ناس نكون ثمن قال نزرب باللي الساقين la majorité هني الزوار نداك في la CNLT دين شوف نكون انا ديالو كذا كذا النظام انا ديالو راه يرنون راه رصين يغل ثمن قال مرحبا يس بصح نكون نعطيك يبدل هو كميتين اليولا ديال ريزال بالليل ونزميران نكمل نقطع جزء لما ونزميران بنيني من لا ويكين ونزميران نعطيك انا نكمل في الفراق يبدل هو كميتين الخلافة تاع قلان غير الخلاف في قلان sur la méthodologie sur les voies les moyens alors كنكون يسوي نغطيوني تسمى ونزميران نقبل كان بس اندا. كل هو كيقارن كيف ساعة في اسمها لا بريد انه يصحان لما قال مقارنة الساقي الصوار الصع الساقي غالي نسقوان الساقي دايرين يغالي سينم هو كنيكين باش ننزو ما كنبقى نزلو نزال اند ثمن قال نجمعني كل كي هو كنا نروح الزات هو كنا نروح ناكل دكفوس باش كنيكين هذا من ان رابور دو فورس من الناس قسمين نبدا لقديش النار باللي اكو زايرين زران باللي ونزمير راه غنحرك زابويا مادام ولا لا ثمن قال قوى الساقين نبدا السقوط ماذا بينا اكبر من فاتنا يقدش النظام نسالبينا اد فهمن باللي غاد الساعة ذا مزرز بيساوم سموتيز بيساوم ايوا كني كاين القوي ثمن قال ماشي هو كني كاين تضعفن نا هو كني كاين زعما كنوغال الجزائريين زعما كنسميو حسيرين اتقارن كان هو كني كاين باللي ازابويا ديونو سيدني نكون قاري ومازال سيدني ماذا بينا ان شاء الله نكون انا نتعسى نسالم ايوا كني كي اكو غالن دي فورس بوزيتيف يتنقى اكو غالن كي ماني تموت كي قداش في كذا في نقراون ماذا بينا كيما دينا وانسن لانه لسنا غنجوق الخلافات الريف خاطر الساقين اين سيدي بحب تموت زين يعرن السي الاخضر السي الاخضر السي الاخضر la politique politicienne ce n'est pas de كنقارن. سي الاخضر، سي الاخضر هذه تسلط، سي الاخضر هذه تسلط لو كان تقيم يدي نروح الفاصل مشطوح واد نغال قيم يدي وتكوبيارا او يدي ذا غادي توالين قيمة يدنا نروح سيدي مشطوح واد نغال غروان. تيكل تسنات مرحبا يسون عندما تلام اوقاد اذا غادي توالين سحريشنا ويسين تديانت بوساكين فاقيد نهضرها في ثن مقلا دي ثمورث ن الجزائر ثن مقلا انزرات النجمة 12 سكوكور نجوان دي مازافران تن مقلا يخدمن الحاجة ثم إمين أطاس بويد إدينان باللي انشتاقين ذا مؤتمر الصمام ويسين إمين تجماد ثروة من الجزائر تجماد وقاد إكسان النيف في ثمورتنا وقاد نين ور نبغى نرى أتروح ثمورث ذا قبريد يعني قبريد نطلام تجماد وقاد نين إكفغان أد السفغان سمورث أرث البر اللمان الساقين إلا كنا كيما الخضر أم قران وكذا مسلاذ وكذار جيل الجديد سي الجزائر أنكمل كوذس أمسلاي سي الخضر هذه تسلط؟ مازال. نعم. نكوني لا نهضر في اللفافاس دغا كزمغا كوال ما مازال ما ساض كيرا غاتي تكملض نغ انا دين. نعم. مرة كان بغي غادي غيون هو كان. نعم. إلا الساكين كذا انت ما قال يتسكن الى التنسيقيه يعني يتموسى تغلنا اللي وين ذو فما كذاي ايني يتيجان الساكين الصوت اليزوين سن الصوت نقراون داكي كان يقدشن دي على خاطر نغراك نقا كلي لاقا 20 سنة 20 سنة يقعد انا افتموت نزرع كنقارن طاس التجربة نخدم سي ولا كاين يرضان ثمن قالن ولا كاين يشدن يعني كنقارن ازاغود شي تيجانا لارمين يتفق الامور نتمورت ثمن قالا كان يعتو على الريف استبقى كاين لان كنقارن في بلاضينا كي ديفونسيا على خاطر كنقارن الوقت نبني هذه اللي c'est une crise de croissance de la classe politique مير تدنيني يكبرن ولينا راه كنقارن مازالوا قوانا راه كنيلاق مازالوا كاين راه كنتمثالي نفساكين سبقنا إيه العالم كنقارن سبقنا دي وغدو داري بلي ثمن قالا ياكين كنقارن في التجربة اللي عدان فدي سواء لكن على اساكين زعما لازم دنينيا يوجدوا داري ادني يوجدوا ولاش اكابر ولاش الجهة انا كنقارن ايغيل على يزمرن ازيرز ثمن قالا سواء كنقارن في القديشين نسمع النظام نضرب لي غزاف ويخدم كل شيء هو كان يخدم في مستوى سياسي يخدم كنقارن في قصينا في هو كمي كاين هذه القديشن ثمن قالا ويقول راه المرغوبين نظرا كلامي كيف عن يقلان الحاشية وزاف يعطيك خدم كان خدم وكني كتخدم من تيملي في نظام نطر كونفيرونس كنقارن دي بوفوار وبنا راه المرغوب بلي ولا بلي وزميلا لان كلام النظام راه جبدني الجهة مثلا دوكني كان زمنا دنيني باللي يبرد لوان الساقي ثمن قالا يبرد لوان كنقارن que ce soit les démocrates, les nationalistes, les islamistes, tous les Algériens de tous bords. الساقي داري نفس عندما لأن الساقي هذا وفند إيمان باللي ثمن قالا فضل عندها تجا يعني فاقنا خاطر تخدم كان سمعت باللي la montrer un haut sens de responsabilité ساقي سوقنات باللي حس المسؤولية الا ثمن قالا نكون نسالم هو كني كاين le sens de responsabilité ياكي هذه غادي زافو نعرفوا لي دان دو زافو ياكي على خاطر الساقي تموت سوالا ماشي باين النظام دايما كان لازم راه غادي نعرف كيف انا ما الا تخص النظام اقلي ذاك حميد هو كني كاين مازال سقسيان كارون السي الخضر ما لا ضغط السمحط ماشي مشكل ما هو انا نقيم قلت لك نكون سموتي فين نتسنى غتموتي فين ديما غناس نكمل ديما غناس نتلالي ان شاء الله الزارين كان من سالين وكن ان شاء الله غادي تموتنا غادي ورا البرلمان ان شاء الله. بارك الله فيك. سي الخضر وسناكين يقوى الهضرة في l'armée ناغي يغلن محدة تمورت لان كرا قارن باللي إلاق أتيلين يعني l'armée تشرك كودون باش كني تصوضم يعني تخدم le consensus national بلا l'armée نهني ناند خاطر 62 راه الساعة l'armée كسلوسوني سلوين الجزائر l'armée هني دي تاكاسن l'armée تسيلين دفير. وزافون الجزائر الساقين l'armée قلاقاتي يكوذنا يواكني انفا سي المحنة ذي لا ال consensus national بلا الخسارة. ذا شو كتوالين سي الخضر ذكوان شتاقي؟ تمثال c'est une question sensible. نظرا باللي تمثال تاكي ودزاير كان يظلينا الاستقلال تزاد اسمي لا كان الحركة الوطنية ال mouvement national اسمي يعني كنقارن الثاني الجهاد وكني كي غادي تموت سنتين وكنا تفهم اعداء فرنسا. نظرا باللي تمثال تاكي تمثال تيسقر ال congrès la Soumam 22 اوت، يعني وقت الثورة 55. تمثال تنجي عندها كنقارن la primauté du politique sur militaire، la primauté de l'intérieur sur l'extérieur. تمثال تاكي نظرا باللي العسكر يخدمان depuis كنقال la prise de pouvoir par la force 62 رواساكي، باللي العسكر يكتفن تامور، باللي ما كنقارن نخدم يسلوين تمور. انشتاكي كان كنا نستاكين بعدك زملاد بعد اثنين بعد 60 سنة كاين يعني الاستقلال، يعني 60 سنة في الثوره، 52 سنة في الاستقلال. في لا قدر غان كنقارن توغلوس قارن باللي في لا séparer les pouvoirs، في لا العسكر اللي يغال على قديشين سنة 8 il doit juste كنقارن on doit protéger l'armée، il faut pas que ça soit un enjeu politique. السؤال لا تمثل الترتيب عند كل واحد هذه البلسيانه هذه السياسية. كنقارن l'armée كنقارن c'est une institution la République ديك الجزائريين كملان نظرا غين يقدرون خاطر واسمت الشنة الساسيس يستمتن اسمينس نبغى نشتاقي نبغى تي en dehors. il faut que l'armée تيري les casernes، كنقارن il faut qu'il rentre dans leur caserne، il faut laisser la politique et politique، sauf que نكون c'est vrai اما كاين شي قال كري قداش النظام زعما تلاق l'armée العسكر كنقارن تلاق اللاعبين الدور نسن يقلان يدوسو يقلان يتمنداو تلاق يسدوا قدر الله pour garantir que les institutions ne soient pas touchées. باش كنيتي l'antique ادخل sans constitution de protection des biens des personnes، الحدود هو كنيتي l'antique تموت تسيدي تو كان تنسر ما يزي ما نضرب اللي ما كاين نخدم dans la réelle politique، نضرب باش يبدا يتموت. Elle est très sensible. Mais dans ce qu'il faudrait éviter les manipulations، il faut éviter les diversions. باش كنيجين نصروح ماشي الحسن سكت الى قراي فرقني زايرين. je pense que اما كنيتين يمجو هذا جمع عندي زايرين هو كنا تفهم تموت الى قصة الجزائريين اديلين كنقارن il faut qu'ils soient autour، il faut qu'ils protègent leur armée. بعدين الناس الجزائريين يعني ما دفعنا في l'armée باش نبغى بنيني تيلاق كاين كاين تسالتيت وكتمارا الكازيرنا، اما كاين كاين الكازيرنا وكتمارا السالتيت باش تجي كل مؤسسة تاع الخدمة تاع القديشين تاع حساب من داو زونتيك. ايوا كنا نوض اللي وانا كنا نوض في بيوت تيمورا كيتقدم لي الدنيا مرة. كنقارن العسكر تبان يبان شغلي يبان تبان الخدمة نكون يتمورا كنقارن تفريقي اللي فغن الاستعمار تيمورا تاع رابين زونتيك. c'est vrai que les dictatures على خاطر كانت كات نظرة عين فوق ظهراني تمورا النظام على خاطر اسميني الصان. كنقارن les dictatures سيكي كتا في العسكر نكون انا نخدم هو كني كان رصيم توبلو كيتموتنا pour instaurer la démocratie، باش كني هذه دولة الحق القانون، pour instaurer l'état de droit. l'état de droit نشتاقين امكانت نخدم ونتصور حاشا اسمها ديال هو ولد هو هو اسمي كنقارن اجداد ديال القرار ناس اسمي كل مؤسسة ولا تخدم الشغل ناس العسكر كنقارن العدالة la justice l'éducation كل يوم il faut la séparation des pouvoirs dans ديك le parlement ياك اش دوك راه يخدم تموت ماشي مالا تيلي la dictature. Dictature, c'est la loi du plus fort, c'est les rapports de force. لان كانت كنا تمسات كنزرا مازال لان كلام يقدرشني مازال في تمثلين لا كلام خلاف قال كنقارن ثاني النظام mais ماشي تمثال انا يجينا كان ثمن قالا وصغر بزاف خاطر تمثال كنزرا هذا في توينس ما لا في la question du rôle du militaire trouvera sa solution, trouvera naturellement sa solution lorsqu'il y aura instauration de la démocratie, lorsqu'il y aura installation de l'état de droit. زين تمساتي بانن إذا فهمنا كي نسالين زرانا كم كي تمساني تموت نكون إذا غنتيك إذا ما قال نفهم لا شو دي سوينا نفهم لا شو نسكان قيمة المؤسسة ياكي زين كان في الأخير زين كان ما نفهمنا وي كبارن إذا تمساني تمساتي il faudrait pas تسرن تمسات على فرق على فرق انا normalement l'armée elle doit nous unir au lieu de nous séparer. نعم. بارك الله فيك. السي الخضر براك سقسي غف فيذوذ الساقين ولا نولا أذريم يلا غار سزافون أجري أذريم مثي تصريف في ذوذ باش كني غادي السوسم باش ديا يعني ثيل اللين وين بوكذوذ ام كارا تخدم la CLTD يعني باش كني داود تجبد اكذوذ اثي تجبد صغور وزافون اثي درار الجهاينس. ثمن قال يقول الحلي كان ما نقراو في قرانا في كيف في قداش في مسنوان يقول هذا الحقيقه il faut qu'on fasse corps avec la population في لاق اني لي يون نكون يدو داكي c'est-à-dire اذا كنصبر والنار وكنا نسفهم تمثالينا كي من الناس باللي ان غير ثاني يبان ما نخدم كيف تاكي ان شاء الله على نرسي ان شاء الله 10 سبتمبر كي فينا على دي خدمه تخدم هي اللي ناس ال programme ناس تخدم نعطيك ال projet ناس تخدم نعطيك les objectifs ناس donc تاكي قال les objectifs تاكي تبلاط 10 يعني تبلاط المظفران ام كاس نسي طو داكي نظرا كل كي زافو باللي كنقارن يتكا في زرين يتكا في القوه يتكا كنقارن افكار يكافراني قدام يدس donc نقارب باللي جو داكي زرا تمثالين يفهم ديال كنقارن ديال l'intérêt نس يضرب باللي ام كاس الصفه يعني الصفه مرتكي سواغي نس اطافي كيقارن تنتاكي تيني قعران نضرب les avons يخدموه النطاس اذا ما قال وقت تخدم على القديشينس ما يكون الناد ما دام الساكين الا وسير ما دام ثمن قال في النقرا وفي يعني نجمع خدمة غاز يوت مادام ساعة أهلين سيفان أكدود نزمر بلي الساكين أكدود خاطر هذه ولي ماز أكدود c'est un nationaliste, c'est un démocrate, c'est un musulman كنقارن كيف كيف هذا c'est un امازيغي فهمك في مثلا ديت الدوز يضرب لي مادام دوكلين يعني كيف انا مادام دوكلين يقدرش نجي نساتيت مادام دوكلين نقراو نجي les syndicats, la société civile يضرب لي ان شاء الله باللي الا وسيرين هو كي غادي نفغ قلت غادي نفغ الفساد غادي نفغ كنقارن la dictature غادي نفغ ان شاء الله la démocratie اشتاقي نقدش يالاس ديما غناس نساتيت نشتاقي ولا il faut qu'on réhabilite le militantisme نشتاقي إلا غنوغال ديما غناس نكون دايرين تحسن مثلا ما كان ديما غناس نقول لك التمور تاكي الا ما نشوف غير سيدي البرلمان ازابو السنه غزكا غادي يروح يعني انا غادي نتوالي على حسب l'analyse situation politique ازابو يجوز دي قرارة ماشي دوز سنة سمانات نعاود شهور نعاود دي سكوسن بصح ديال الوقت عندها هذه غادي وزافو ياكي نكون نبغى ما يغلي وزافو ياكي هذه ويتموتيزس نكون نبغى ادناف هذه فينا alternative الساكي ثمن قالا في فينا كاين هذا البديل الساكي زمرا هذا نخدم باللي لاني قداش لاني يرقزني زمرا السلحون تاع موتاكي زمرنا تحكم لك موتاكي ادخل من تاع موتاكي وكني كي تسوفون البرلمان وكني كي تموتنا غتوغل كنقارن قالت مورا يتوخدم قالت مورا عند ثلاث اللي عند ثلاث la démocratie عند ثلاث الويت donc. غادي مازال كنقاوم ابريد غزيف اسيرني لا تمن قالت في الدوكل اكدود يبدا يتسالى اسيرني تغلس كنقاوم الروحين سوا كني كاين هذه شمالونا راكي نساتيف ان شاء الله نكون السلام وكني كاين اكون شتاكي زين هادي وين الخيرات مرتاكي زين هادي وين ادير اسيرم وكني اين في النوع ينجوها وكن سلطان فرنسا الشهداء ان شاء الله هساكي سيدنا مرتاكي وبريزيت ان شاء الله. وكيد مثلا الاخضر ام قران دم سلاذ وكبر الجيل الجديد سيل زاير سنينين ثاني ميرتينك ثم قرات الاخضر ام قران عرفت مغليا اذا غد فكيض ادو غلا غاريك مثلا محمد قديل الاستوديو محمد نسلادي محسن بالعباس نسنادي الاخضر ام قران يعني l'espoir est là يعني سان لو سيرم امكي يتولي محمد يعني لو كان غد فكرت كتشيني ثم وليني كذاني والله مثلا حميد صحي لو سيرم اسيني لا كرا بقداش تخدم لا نكرا les points لا يوث نقطين يعني نوكدو تمورث ام كرا الحقة تدناوي الميدان تسرسيت. نعم comment le convaincre العوام ما كي قاعد كل ذا شوك سعد ذا شوك سفري. نعم خاطر زمر ضرا تخدم ذاك دوز زمر تخدم تسرسيت بلا وكدوز bien sûr خاطر الا قنوالي la réalité بوكدوز الناس الحق مكاري تخمم ثورة le définir ومن بعد نولي ما كتنتكشم السرسيتي هل طارا ميدي هضر سميتك مثلا محسن بالعباس في l'objectif qui est la transition démocratique ومن بعد l'objectif qui اللي طراسي هاد الحق un plan d'action دا شوت les actions les actions كنت ما نخدم sit-in meeting نخدم conférence نخدم la marche tout ça تسمى le plan d'action كي ما قبل ما تلحق les plans d'action كي الا خاص تخدم plan d'action باش وكدو ديال va être convaincu الفكرة كي بوسميتي تماكلا de l'opposition l'opposition باللي l'opposition كي تسعو يون بوال ومم طون تخدم باش اداوي سما فريد تللي نافريد تفاتي يوكدو دو الحاجة وكسهنا راه حميد مالا نولي نسي قاعد وكدو دزايري السنوات كي شو قاعد في اللاسة عايشي ثورة ماشي الحاجة سهلا باش تسرصد باش تدغض تسرسيت. Le deuxième point le point l'armée إلا قنولي كل موديل تونس أم كي تخدم يخدمو militaire وكذا ça il faut dépasser ثورة سميت le stade ني ثورة سلاك مثلا الدكتور الخضر نسلم في السلامة مقران ولكن مرسين l'armée تشغل les casernes تسلسيين ماشي كي كان مثلا حمد même ديال الخارج إلا قادي لي أتلحق l'armée ات convaincre les politiciens في les modèles قلنا ندير برا هادي لي un travail complémentaire ذاكي مرات والد انوي قد في la politique ديال الخارج c'est la sécurité militaire فاهم les ambassades دوك اللي خدم من دي برا تيبوبين اللي كان كاكي pour présenter c'est ماشي ديال هنيك تاول les décisions تاكي وتحرك راه le politicien زات le militaire يعني سابوبيت ولا شو تحرك راه سما le colonel راهي اللي نسمى الجهة l'ambassade le chargé سما les affaires militaires c'est lui qui décide وإنا اتفضلت كاع les réunions tout ça كيمي القرارات كلي انو تسارون المخابرات même المخابرات نتمورا l'Europe c'est la même chose لينيك تاع سنو كلشي يضرون دي فراشو داخل ولكن y a un travail de collaboration militaro-politique ولاش ثوراتي الناس الحقض c'est le militaire qui l'emporte في ال politicien le politicien qui l'emporte سامورتا تسنداكي تواخدم ثامور تسمى ثورة مكي غادي لك مثلا مقارنة العربي le message ينس الا قد نفهم مليح. نعم mais غادي لنا le militaire وديك الشمارة الصباط ينس اللي صاد ديك الشمس وقرويس دواكي. نعم c'est ça qu'est-ce que la parce que مارس ولي يعني ثورة كشيني. المؤسسة العسكرية ناس مثل المنظمات مثل العسكرية قد تقيم ذيك الكازيرنا تخدم الشغل اساسا. الا قد يلي un travail complémentaire. L'Algérie elle est là, il faut la sauver. اداس نوكر طافله روح نخسر même وحدك c'est l'opposition باش تلحق سيني rapport de force تخدمض والله ما تخدمض, c'est très difficile. Très difficile. C'est pas facile. Même الجبهة الاسلامية تفكد une expérience نعدا سي تمورت والله ما تجانك والله ما تحرك parce que le système ماشي حاجة تمورت يسوج سي برا. Donc كم كانت تقنع même les militaires كي باللي tous الى قد سما تسي الخدمة مو ال militaire ويحمل راه سما le politicien, ال politicien تحمل راه ال militaire والله ما تلحق تمورت ذاكي متغيمين ما راكش من نروح نار تمورت غزون تمورت تروح انا توالي le politicien يفدد, le militaire يفدد, militaire défense هنا مكسقارن le ministère سما la défense يفدد, ال ministère التسرسيت يفدد فدن دوك اللي مثلا ils prennent les décisions كيف كيف. Le militaire الا قد يكشم ذي ال politique ال militaire نتا يكشم واش ثورة ني هنيك طفن كلش سما كيفاش ني هنيك تديريجي روحوك les ambassades تمورا تعرفينا كينا الجزائري اشو كي هو c'est le militaire نتا يسلحون ولاش انواع وين la décision في le militaire. وشكون شهر الى ال rapport هذه لحق سكول تامورت هذه لحقوك سنة المخابرات هنا décidé هنا سلحين كلش. مالك ديرين كوني c'est nous qui choisissons سما les présidents تمورت ماشي ذا قصر واكي. Donc c'est le moment les militaires كي اد فهمنا شو قلنا دي تمور شو راه يضرون la situation ذي الخارج, la situation ار داخل تمورت الجيران, tout ça هاد sauver تمورت c'est une responsabilité تفهم. يعني c'est une responsabilité نمدنا. Bien sûr. L'armée, ال politiciens. قد كشمل لي ديني ثورا وكذا شو ضروري دونتي لا قد يبدل le politicien اللي قد يخدم ولاش الحاجة ثورا كتشيني اشو ضرنو كدي دونيت دي برا ال militaire يديسيدين وحدس نا ال politicien يديسيدين وحدس. ال politicien يحواج سميت القوانين le militaire, le militaire ني يحواج ال politicien. وباش ال militaire غادي يفهم ال politicien اللي غادي يسعوا العلم من la politique دا زميرا كان غادي décider كاكي الا travail complémentaire زرانو كلي par exemple مدني قرولن ils protègent سميت les peuples نسن تخميمنا في الشعوب نسن ماشي مكراوتن الشعوب نسن. هذا خدم دوك les politiciens نسن هذا في الحل ام كراسالين الشعب نسن ام كراسالين تمو c'est un travail complémentaire. نعم محمد نكستقسا غاينا تيسمي استقسا في l'FFS. L'FFS parce que ارثورا غورا دي confirmer مي لا يروح ارسن جوان وزكا نور تروحو يارا خاصة كن ارضنتيد ما نور ديفان وش ماك فلاس كي توالد كتشيني la position le FFS. L'FFS يفكد كرا للحل ياك باللي c'est tout le monde qui doit participer لا قزافوا كيسمى شغل اديك شمار القاعة سرسيس tout ça. Donc le FFS ما يخدم l'initiative كي اتي يخدم انت اثن اذ يرجو باش اديوك العباد هذا طابله كي حميد تسمى نسقسا كراي parti وياض انك نكون ال FFS ماشي كاع نهار السفر تنروح. Donc même ال FFS ماشي كاع نهار السفرات الا قد يروح parce que انت ما يبغى هذا ال FFS هذا يخدم هذا يكمل ديال السرسيت تهمي تسرسيت وكفر وياض وزمر تخدم وحدك ومعنا مثل سما زعما داك ما قلنا للزعيم زعما نودي بدان l'action وكي نسوك الحوايج كي parce que ثورة l'Algérie دي الشعب l'Algérie دي لا تبدا داك الشيء بدا دوا دي بدا راه انا خدمو كيف même ثورة لو كان هذيك راك فردا جديد يفضل اللي ساعة ساعة سكو سمي كفدا. Il faut le considérer, il faut considérer tout le monde. Il faut pas exclure سميت parce que الحق السواع تاكي سما شغل waste of time ضياع الوقت تاكي كلي الا قراتي لي فهمت الا قادرين نقول parce que ثمورتنا ثمورتي ساعة الخير ثمورتنا سما ساعة سما الموقع stratégique دي تمور l'Afrique دي تمور l'Afrique و par rapport ثمورا برا c'est le moment de prendre décision. انا راس نفك سما القيمة سرسي تاكي باش الشعب وجادي parce que surtout خاصة عندنا القيمة العلم ندير نفك القيمة مسناو. Le chercheur, l'académicien وكي يسعى العلم الا قص اسنرن القيمة نسن باش نزمر نبنو ثمورت. امكي دنا الله حميد ماشي وين يغرانا ذرولن مدو غرا مدو دو غالر القيمة العلم مدو غالر القيمة مسناون هذا داك les grands نتمورتنا l'économie هذا مسمكة الحي mondialement. شو راك دينا كاين je vois pas بلي العسكر كي قد séparer مانيس les politiciens. عسكري حوايج les politiciens حوايج عسكري باش تفنو ثمورثاكي. كاين le premier message العسكري اللي قد سعون الحكمة اذ فهمن بلي تلحق ال danger ثمورثنا الى قسي tout le monde donc وك les Algériens الى قد participer. L'objectif تفنو ثمورث هذه سلك الشعب كاع ولاش سي الدمار الدمار سي الهلاك الهلاك مو مثلا حمد. اي غروك كاك. نعم محمد نكسقسا مثلا الخضرة مقران ني غاسا في جدود parce que ما كان نزراير كلين جدود يبرا سي السرسيس جدود يلهد ديمانيس يلهد المعيشة ينس يلهد les problèmes ينس ذي الوقت عند ازافو يجينا غدا ازافو كسان تدريم تيكسا يعني سوشي كزمر اديا la paix sociale يزمر هنوالا غندي ثكارة ذي روح هذه في كادرين باش كني تقيم. أمكي تولي القديش تنمجلا ذو يانان أيذود باش تيداوي غرس. والله ماشي قديش يسهل نقمة حمد اي غرس ما باش تسلحق le message سوكدود وكدود تندي ال terrain تندي برا الا قد تحضر غرس تفهمض شو راه يضرون شو راه تدفكض شو راه تخمم دار زدات يا هل طارك تيني ثورا ما من plan d'action الناس انك تفاضل تخدم des actions هاد تشوف هاد الشعب ناشو مازال الشعب ماشي الحاجة سهل نقمة حمد والله ما الحاجة سهل. وشو ثورا زمارك ديني organiser des meetings تصب دار الشعب كي ادخل نظام programme d'action اراد وعيض زكس الشعب امكان يخمم في تمثالين تسرسيت وكي لو قداش دم قران c'est pas ماشي شانا شنو الشعب مالي يعيا c'est ال politique كي يغلو تسمنا الا قد دوغال الثقة مكارس درد الثقة ثوراني هني ذي قديم من ذي ال terrain تنسول ال terrain تنسعشيني كذا الشعب الجزائر كل يوم يسعى التجربة ان شاء الله سيني العمل كي مبارك فاهمض. واش هي plusieurs facteurs اطاس les challenges قلنا ماشي ديوت الحاجة donc كاين زعما دينا ماشي الحاجة سهلة كما حمد. بارك الله فيك. والله ما الحاجة سهلا il faut travailler و même temps الشعب يتسمى راس الوقت الى نرجو الى وال politicien يفهم ال niveau نس يزرب الذي قدش هذه قدش هذه قدش il essaie de faire tout peut-être غادي يلحق peut-être يلحق. ان شاء الله نكون ناس نتمنيو كل خير وين يسعى النية الناس ام كي ديك دينا مثلا مقرن الخضر باش ادي يخدم باش ادي ثافة تمورت باش ادي الخير تمورت ان شاء الله ربي سبحانه وتعالى تيوفق. بارك الله فيك محمد. نحارك مثلا اكلي عبد الله وكين نتذغني ذا مسلا ذي الجبهة الاسلامية للانقاذ سي زونا سنين مرحبا يسك عسلامة اكلي. خويا حميد الفلاوي المغاربية. عسلامة مثلا اكلي غادي نهضر في انجمه وزكا تنمقله دوك خام l'RCD باش كني ندخل من هيئة المشاورة والمتابعة باش كني ادخل من من هيئة المشاورة والمتابعة. يعني لو كان هذا هضر شي طاحه في ثنمقلاكي يدرى تند قبريدي صحان يدرى خصيت الحاجة يعني هذا فكر ثمغلين كتشيني اكلي. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله. في الحقيقة l'opposition كي يعني ما comparativement فوق ما كنت لازق توران تخدم une avancée تمقرات توغل في الدكتور توغل تخطيط تادوك نخدم ذاك النميز فران تشكر القرارات ولكن ادخل من التنسيقيه كي ولكن هذا تبع الاشغال نسن donc تفندق اولا نسن مثلا نخدم التنسيقي ولكن هذا الدوك تمغلي تبطن القرارات سويسيد فران. في الاقاء في دارين تمزوارو ما ظفران يوكل نهجين يوكل هذا نجمع ويسين ما ظفران النظام. Donc c'est une avancée, le fait, c'est la rentrée sociale, donc c'est la rentrée politique. طفل بوال الانسان وطفل بين الانسان وتربقة تنسيقية كين و ويسيوضا في سفراق ويسيوضا في donc في سنة. Au contraire على بلي les ex-premiers ministres حمروش، بن بيتور، بن فليس، autres نجمع دوكلان باش كني نفوذ كبارين صوتي. Donc surtout حمروش يسعى تموغلين تلقى يتولينا ارزل يسعى des perspectives، يعني يسعى يخرج des thèses، même بن بيتور، même ويغنيني. Donc عندنا l'action اكني دنان la réunion مازفران، il y a un certain nombre de points à suivre. Donc وسنة كي من une instance اي suivre القرارات ني يوكن السيوضن ابقن عن اكدور وابقن عن la société civile كبر نويضنين يوكن الدوكلن اقل النظام كين هذا يفهم ال message، هذا يراجع ايمانيس. De toute façon ما نتولي les décisions يطف ماس بوتفليقه وسنة كي سيدي يارات يطف les décisions، le recrutement، limogeage، يسو كرا كمدبر c'est la présidence انه ما كرا كمدبر نويضنين. Donc يارات carrément une société privée. Donc il profite de l'occasion صلاحيات في la constitution dans le cadre du recrutement. Donc il s'impose, il impose le clan. Donc il est grand temps باش يكبر نتسادف هذا الجند اين فوق مخالفا هذا مستفهم كان اين يسدوكلن اتصلوا مور فوق مخالفا. Donc افن de côté. Donc في la rentrée sociale, il est grand temps d'exploiter la rentrée sociale كاين les étudiants هادو غادا، il est grand temps باش نتوشين les syndicats هادو غادا خدمي، il est grand temps باش نتوشين تاع سواتي كوسن وثملان مشاور كوسن سيمور نشوار. Donc c'est une rentrée ان شاء الله يسفرحا يدي تاكن ان شاء الله l'espoir ايوا هذه اللي وجديد اللي ثما اللي تنظم نترديت سير. نعم، مثلا اكلي نكون نزرى باللي يكبر واحد سن بلا يكذوذ ور سندا باش ما كيمي يكذوذ ولا شيث اسبوساكي ينتوالي اكذوذ الجزائر امكي يدور اف السرسيت ينتوالي ازافون الجزائر امكي يتسوسوم نغ يتسوسوم اكذوذ سدريمث. ذا شو قلاق يكبر ناكي خدمن باش كني ندر نكذوذ الجهة نسن؟ المسألة كي خويا حميد مسألة la confiance، مسألة الثقة. اسمع اكدو غادي والي يكبر ناكي دوكلن يكبر ناكي تفند بوانسن وتسنعنا كراسن وتمخالفنا لا فكاند تموغلي يرزاد الوجود وتجنا لك كلمة نسني les salons وتجنا لك كلمة نسني la presse كنهضر كان الجرنان نا التلفزيون الفضائيات هذا وغدود هذا رسنا الغرز هذا رحنا الساحات العموميه هذا organiser des meetings، هذا organiser des conférences، هذا خدمنا مقارنة الحملة الجواريه. Donc هذا خدمنا du porte-à-porte. Donc اكدود هادي يغال ديال confiance خاطر اكدود يغال يتسمنا لاس لي خاطر وين نخدمو زافو mais يكبر وشفتينا راه يعني باش يولعني وكدود دي نشاط نسن. Donc il est grand temps باش هادو وانا وكدود اكدود في تراجو الا يرسى. Bon, il va falloir le secouer un petit peu, mais c'est une question de confiance. مثني والي دوك مثني والي غير غورس سنية للصفان اكدود ريغولار فلاس. Au contraire اثني كافود اثني عاون اشو الى اكثرا ترجع الوكدود اكثرا des meetings، des conférences. Surtout l'information اللي خدمنا اللجنه يسوق l'information يوكل نقص شويه c'est des désinformations يخدم وزافو parce que زافو واش التلفزيون واش la radio واش جرنانا واش درين donc واش مؤسسه الدوله خدمت تشغل نتاع هكذول تسكن des fausses informations, désinformations. Donc الى خدمت كي هذو الحاجه ثم زوارو الى الاعلام l'information الى اشكن ازلا قران ايوا كنا تسبقينا سكنا الراي نسن ايوا كذول اغلو بيانات لي تراجع الى لا يروح راه الى présent. C'est une question est-ce que كان الخوف كاين est-ce que كان شويه تسقل شويه ال courage mais نيتني يرزنا اوروس. Donc اغلو دي لا اغلو الجزائري يبغى يبدا يبغى يتراجع سكسن. Donc c'est une question النشاط راه تقسم كي سوا مغلين واخويا حميد. بارك الله فيك. اكلي ذا شارد ديني ذي la position le FFS parce que ارثوران وراضي دي فكني ماني سميلا دي حضر زكا نغور يحضر راه خاصك كان يعني عرضنتي دار سنجمو وزكا. اخويا حميد le FFS الا كان ولي le FFS نزيك 60 ماشي هو يدي le FFS يبدل شويه la ligne directrice خاصة كني يمضبر نسا كثر نبدل لا كثر seulement نسعى كان فمغري فازد ولكن le FFS يحضر إما زفران كان بوسد كان يروح يحضر احمد ويحيى المشاورة اللي يخدم كنا في الدستور. Donc le FFS يحضر التنسيقيه كاين كتولي غادي يحضر seulement غير une thèse ولا انت ورس une thèse دير غادي يجمع donc المعارضه ورس une thèse اسيك donc خدم سجال نتاعك مش في l'actif seulement le FFS نزيك يفوك اخويا حميد. نعم. تواش يخدم من كش من les élections parlementaires إميرن انزرا بلي le FFS il a changé de ligne directrice mais نتراجعو سكس ما كانش ورقول لنا راه في الحق ورقول لنا راه في التنسيقيه كاين ورقول لنا راه وتنفنا راه في بريد بوكدود وطقرنا راه ايمان داك الشيء من وزاكو خاطر j'ai confiance en eux. ساعات quand même خاطر نبدل la ligne directrice mais quand même ils sont consciencieux. ساعات مدبرن ساعات مغلين ونعم seulement ربما خلف شويه هيك يخبر mais ساعات une thèse quand même importante الى يخبر بعض اش تاع الخاطر سن اش نحسن افترض شنو سن كمغلين. وقيد قمثنا أكلي عبد الله ذا مسلاذ من الجبهة الإسلامية للإنقاذ في تيزي وزون سينيغ ثنميرتيك ثم قرات أكلي محمد ذي نص دقيقة ميلا كرارة درنوض. الله حمد شوك دينا ان شاء الله ثمليلي ثاقي تمليلي الخير أرادي سوفون تافات ان شاء الله هذا الناس ثملي ثاقي التنسيقية الى قد تخمم باش تسويرا وقدود نتزارة تخدم خلال البرنامج أرا در وقدود تمورثنا الميدان تسرسي ذاك مثلا حميد. بارك الله. خاطر اللي complètement سما détaché ولاش امكي قومنا انتم في واد ونحن في واد. نعم. سميتو قدود كواسيف ال politique التنسيقيه ذو زافو كواسيف. كواسيف نعم. ان شاء الله محمد بارك الله فيك. او غادي غادي توالين اثي غادي غادي توالين اكاين بض ارثقر النوفا نغ بوساكي تمليلي تيذون أزكى ما يبغى ربي لا وانا كين بغا كان أشكرا وكذي قلنا كوذنا يمثنا الخضر أم قران وكين ذا مسلاذ وكبر جيل جديد إلا دا كودنا سيل زيارة سينيغ ثنميرتيك ثم قرات. أما كنا راه شكرا كمثنا محسن بالعباس وكي ذا سلواي وكبر لرسيدي إلا دا كنا سيل زيارة سينيغ ثنميرتيك محسن بالعباس. أكني ذا نارا شكرا كمثنا أكلي عبد الله وكين ذا مسلاذ من الجبهة الإسلامية للإنقاذ إلا دا كنا سيتيزي وزون. أكني ورث كمثنا محمد إقلا نكودي ذاكي ذي الاستوديو إكسقرش نكودي نوفا بوساكين. أما كنو ستسوغارا كونوين أو كذيك قيمن يا ذا غد تواليم وكمان التمزوخت هذا ونديني ثنميرتنون ثم قرات ثمني لي تيذون. أزكى سيار أزكى جاكم دي لهنا ربي والسلامة.